رازق ءِ، مہروان ءِ و مچ کائنات نا مالک ءِ۔ اوکان پد صد آخا، ہزار آخا، کروڑ آ وار درود سلام نبی اکرم صلی اللہ علیہ وسلم آ کہ او زند ئنا آخری وخت اسکان ہم تینا امت ءِ استان دتو۔ اینو نا دیوان نا کماش، خاصنگا مہمان، گچین انگا استاد آک، کنا مہروان آ ایڑ ایلمک، دا دیوان ٹی ساڑی مر خڑکان بروکا شرفدار آک۔ اینو دا دیوان ٹی ہرا سرحال آ کنے ہیت کننگ نا شرف ملانے، او ارے تینا کیندوی ءِ گچین آن گچین۔ ہمو لمہ نا لولی زندہ مرے، کنا بے وس آ بولی زندہ مرے۔ شرفدار آک، اینو نا سرحال آ ہیت کننگ نا بناء ءِ ای اردو ادب نا بوگ شوگ شاعر و دانشور انور مسعود نا ہمو ہیت آن کیوہ۔ اسہ ادبی و کچاری سے ٹی اوڑان ہرفنگا کہ تینا غٹ آن گچین آ است خواہی ءِ پابو، تو او پارے، کنا است خواہک اسہ انگریز اس مرے، اونا دوٹی اردو اٹ لکھوک اسہ فارم اس مرے، و کنا گورا برے، پائے کنے دادے پر کہیت، تو قسم اللہ نا کنا 100 سال نا دم درینگ کائک مر مریک۔ شرفدار آک، انور مسعود نا دا خواہش ایہنو خواہش اس الو، بلکہ تینا زبان تو مہر و محبت و زبان کن درد خوری نا اسہ جوزہ اس ئس۔ ہندن اسہ پین پنی ءُ شاعر خواجہ اس پائک کہ دنیا نا ہچو قوم اس اف ہرا تینا لمئی دوی ءِ الانے و پین زبان اسے ہرفسا سرسہب مسنے یا ترقی کرینے، نئے بلکہ او تینا لمئی دوی نا ہنینی اٹ سرسہبی نا چوکاٹ آ سر مسنو۔ اگہ نن اینو دنیا نا ترقی کروکا ملک آتے ہرن تو ننے کل آن بھلا ویدن ہندا دو برو کہ او تینا جند ئنا زبان ءِ زند ئنا ہر پڑ آ گچین آن گچین کرینو۔ گڑا او سائنس و ٹیکنالوجی مرے یا خواننگ و خوانفنگ مرے یا سیاست و پین پین جاگہ نا عمل مرے۔ کچاری نا کماش، ننا کل آن بھلا ویل تو ہندادے کہ نن تینا لمئی دوی تو وفا کپنہ، بلکہ زند ئنا ہر پڑ آ قطار دوٹی ان اودے تڑسا کانہ۔ اینو دا کچاری ٹی ساڑی ہر اسہ بندغ، ہر اسہ بندغ تینا زنچخ ٹی ہرسا پائے کہ نن تینا لمئی دوی براہوئی کن انت کرینن۔ ہمو دوی ہرا ننے تینا سوچ و خیال، احساس و جذبات آتے اسہ ایلو اسکان سر کننگ نا ذریعہ ءِ، ہمو دوی کن نن انت کرینن۔ براہوئی زبان ہم زبان اس ارے، براہوئی زبان ہم زبان اس ارے، گڑا انتئے نن کن شغان اس مرے؟ شرفدار آک، ہرا دوی ننے دا راج ٹی زند تیر کننگ نا کل آن بھلا وسیلہ ئس، ہمو زبان ہرا ننے پن تس، ہمو زبان ہرا ننے زند ئنا راستی و سوری تے ہیل تس، ہمو زبان ہرا ننے و ننا نسل آتے بروکا وخت آتے ٹی چائفو، ہمو دوی کن نن پان داوخت اسکان انت کرینن؟ نن ہندا براہوئی زبان نا سرسہبی کن انت کرینن؟ ای نا زبان اٹ تینا گپ و تران کیوہ، ای نا زبان اٹ تینا گپ و تران کیوہ، تڑبٹ کنا دوی ءِ کہ تینا زبان ءِ الا۔ شرفدار آک، ببو دا کچاری ٹی نن تینتو ہندا سوغند ءِ کین کہ نن تینا دا بے وس آ بولی نا آسودہی و سرسہبی کن کوشست کرون و تینا لمئی دوی نا رکھ ءِ تخون۔ گڈ سر ٹی بیرہ ہندا پاوہ کہ دا زبان نا بانی مرسا ننے آ ہندا ذمہ واری مرے کہ نن تینا لمئی دوی ءِ زند ئنا ہر پڑ آ گچین آن گچین کین۔ انتئے کہ دا دھرتی نا زی آ نشان ءِ ننا، دا دھرتی نا زی آ نشان ءِ ننا، براہوئی ہنینا زبان ءِ ننا۔ بنک ہیت ایلم گڑاس تے بکین، تینا کیندوی ءِ گچین آن گچین، تینا کیندوی ءِ گچین آن۔